اساں سئیں عاشق بزدار کول حاضری وی ݙیوݨ آئے ہیں، دعا وی گھنݨ آئے ہیں، کیونکہ میرے آلا آ کے ہمیشہ ساکوں تقویت ملدی ہے، او ایندھن ملدا ہے، جیڑھا اڳوں وسبر تے غاصب قوتاں نال لڑݨ واسطے ساݙے اندر ہک نویں انرجی بھر ݙیندا ہے، ہک نویں قوت بھر ݙیندا ہے، تاکہ اساں ول اس میدان عمل وچ ونڄ کے، ہم کل بھی سرِ دار حقیقت ہی ہمیں تھے، ہم آج بھی انکارِ حقیقت نہ کریں گے۔ ہمارا تو شیوہ ہے کہ اندھیروں میں جلاتے ہیں چراغ، ان کی سازش ہے کہ دنیا میں یوں ہی رات رہے۔ جیڑھے اس وسیب وچ غصب دی رات رکھݨا چاہندن، ساݙی اے یاترا، اے دستک ہے انہاں دے جبر دے ایواناں تے کہ اس وسیب وچ جیڑھی بیداری دی مہم اساں چلائی ہے، جذبہ ݙٹھا ہے لوکاں دا، اے جذبہ دلیل ہے کہ انشاءاللہ اڳلے مرحلے وچ ساݙا کارواں اتھوں ہݨ واپسی تے جام پور، ڈی جی خان، مظفر گڑھ توں تھیندا ہویا ملتان پہنچسی تے کجھ ݙینہاں بعد اڳلے مرحلے وچ انشاءاللہ لیہ، بھکر، ڈیرہ اسماعیل خان، ٹانک، جھنگ، میانوالی، انہاں سارے علاقاں دا دورہ کریسی اور اس کارواں دا آخری سٹاپ، آخری مرحلہ ایوان بالا دے اڳوں احتجاج دی صورت وچ ہوسی اور اس وقت تک ہوسی جب تک صوبہ سرائیکستان دا اعلان نہ تھیسی۔ کیا اس دھرتی دے غیور فرزند ساݙا ساتھ ݙیسو؟ ساتھ ݙیسو؟ اگر ہتھ چا تے آکھسو تو سمجھسوں کہ ساتھ ݙیوݨ واسطے تیار ہو۔ نعرۂ سرائیکی۔ ظلم بے رحم نگری ݙسا کیندا ہے، کوݨ انہاں غریباں تے گھولی اندھاری کھڑے۔ اس قوم سادی مرادی کوں کاں کوڑا کر، اتوں ݙینہہ رات گھتی قہاری کھڑے۔ ظالما، ظالما، ظلم لاڳو نہ کر، جیکر تیرا ظلم ایویں لاڳو رہیا، ساݙی دھائیں دا عرشوں جواب آ ویسی۔ اے قوم جاڳی اگر ݙو قدم ٹر پئی، انقلاب آ ویسی، انقلاب آ ویسی۔ انقلاب تہاݙے دروازاں تے دستک ݙیوݨ آیا کھڑے دوستو۔ سوجھل دھرتی دے سجاڳ دھرتی واسو، اس کارواں وچ ظہور دھریجہ صاحب سویں سینئر اڳواݨ، شاہ نواز مشوری صاحب سویں ویژنری دوست اور ٻہوں سارے خواتین وی نال ہن ساݙے، ٻہوں سارے دوست ہن اور اتنا محبت خلوص ہے، ہر جاہ تے استقبال ہن۔ جیڑھا ساݙا شیڈول ہے اتھے پہنچݨ دا 8، 9 وڄے، اساں کوئی 11:30 وڄے پہنچے اور اوندے بعد شاہ نواز مشوری صاحب دی میزبانی وچ کھاݨا ہئی تے ول فوراً اتھے حاضری ݙتی۔ انشاءاللہ اے سفر، اے سچ دا کارواں جاری رہسی، کیونکہ ساݙا سلوگن ہے کہ جے تک رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ میں وقت دے دامن وچ لمحات قلیل ہن اور اس شعر دے نال اپݨا آخری پیغام ݙے کے اجازت چاہساں، کیونکہ 72 گھنٹے دا سفر کر چکے ہیں، حالی 37، 38 گھنٹے دا سفر باقی ہے۔ تے انشاءاللہ میکوں یقین ہے کہ اڳلے ویلے، اڳلے سال جݙاں اساں میرے والے دی سرزمین تے قدم رکھسوں تے صوبہ سرائیکستان دے حوالے نال کوئی وݙی خوشی ساݙے کول ہوسی۔ اس پیغام دے نال اپݨے انہاں دوستاں کوں جیڑھے اڄ وی کہیں غفلت وچ ہن، جہانگیر مخلص دا پیغام ݙے کے ہک چنوتی ݙتی وینداں کہ اس توں پہلے جو مخلص ایویں تھی ونڄے، ساکوں منݨ توں انکار کیتا ونڄے، سیت ساݙی ساݙے سر توں گھولی ونڄے۔ نقطے نقطے کوں تولن تعصب دے وچ، ساݙی ٻولی زمانے تے رولی ونڄے، ورقہ ورقہ کتابیں دا کیتا ونڄے، ہر لکھاری دی تحریر تولی ونڄے۔ انہاں مقدس لکھاریاں دی جیڑھی تحریراں تلسن تے ول میں آکھساں کہ ورقہ ورقہ کتابیں دا کیتا ونڄے، ہر لکھاری دی تحریر تولی ونڄے۔ ساݙی ٻولی دا خانہ وی خالی رکھن، ڳالھ ایوان اچ وی ساݙی نہ چولی ونڄے۔ اس توں پہلے جو مخلص ایویں تھی ونڄے، سیت سانگے سنبھل کجھ اڳونہاں کرو، حق میندی حقیقت سنڄاݨن کیتے ہتھ کوں دھاڑل دی ڳچی دا سونہاں کرو۔ نعرۂ سرائیکی! نعرہ، نعرہ، نعرہ سرائیکی! جیے، جیے، جیے سرائیکی! سرائیکستان! زندہ باد۔